اے جناب کدھر شامی شامی جناب پہلے او وی بہوں اچی جگہ لوڑی نے۔ بس جی عثمان بھائی، اچانک اوپر پلان بنتا ہے ساڑا، تے اساں اے افطاری کیتی جائے بڑے پرسکون جے ماحول وچ۔ واہ جی واہ۔ نال ویو وی انجوائے کرساں تے نال ماشاءاللہ افطاری کرساں تے اپنا ہی اس نا مزہ ہوسی ہے۔ کیا کر سکنے ہو، ماشاءاللہ بڑے خوبصورت جناب عالی سموسے تیار ہوئے تے جناب بالکل ریڈی ہوئی گئے۔ واہ جی واہ، اے وی اک پرانی یاد ہوئی۔ استاد جی کیا حال ہے؟ ٹھیک ٹھاک جناب۔ استاد جی، اج کدھر پھری رہے ہو جناب عالی؟ روزہ شامی شامی نے ٹائم آ۔ اے رکشہ چلا رہے جناب۔ ہالا۔ مزدوری کر رہے ساں، مسے روزہ لگیا سی، آ کے کھل گیا تہاڈے کول۔ تے ہن کیا کوئی پکوڑے سموسے کھسو گے؟ ہاں، کھساں نا گھر ہے۔ ہاں، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک، ٹھیک ہے۔ اور سناؤ، صحت ٹھیک ہے؟ ٹھیک ہی ہے، اور کیا ہوئی رہیا؟ اے بس ترکڑی تول ہی ہے، اور کیا ہوسی؟ دکاناں بیٹھے ہوئے ہو؟ ہاں، دکان۔ تے روزہ کس طرح جائی رہیا؟ روزہ ٹھیک جائی رہیا۔ بہترین ہے؟ بہترین۔ رکھیا ہویا ہے، آخنے بہترین جائی رہیا۔ او نہیں تے تیری بوتلاں پی کے رو لو۔ ہالا؟ واہ جی واہ۔ ایسا بابا تے کول بیٹھے۔ تھینک یو بابا۔ جی بسم اللہ الرحمن الرحیم۔ امید کرنا کہ سارے بھین بھرا ٹھیک ہوسو، اللہ پاک نے حفظ و ایمان وچ ہوسو۔ میں عثمان اعظم، تساں تکی رہے اپنا فیملی یوٹیوب چینل عثمان اعظم آفیشل۔ جی جناب، اس ٹائم میں موجود ہاں ڈڈیال بھٹی چوک۔ اتھا تساں پتہ کہ ماشاءاللہ بھٹی چوک ایک بڑا خوبصورت چھوٹا جہا بازار آ۔ اتھا جناب عالی اساں آئے ہاں فریش بیک جناب عالی کوئی سامان وغیرہ کہ تساں پتہ افطاری ٹائم بڑا قریب ہے۔ اتھا جساں جناب عالی مختلف سموسے پکوڑے وغیرہ کھساں۔ تو اس ٹائم ہمارے نال موجود ہے ماسٹر ادریس صاحب۔ السلام علیکم۔ وعلیکم السلام عثمان بھائی، ٹھیک ہو؟ صاحب، کیا حال ہے؟ الحمدللہ۔ آج جناب عالی سب تو پہلے جناب رمضان تساں کی بہت بہت مبارک۔ خیر مبارک، تساں کی بہت بہت۔ تو اور سناؤ کہ روزہ کیسا جائی رہا جناب؟ زبردست، بس ظاہر آخری ٹائم لگا، پھر تھوڑا ہونا ہے۔ صبح ٹھیک گزرے ہیں۔ اچھا گزری گیا؟ جی، جی، بالکل۔ ستے رہے ہو سو ماڑے والے؟ یار، ہن ستا ہی روزہ گزرنا ہے۔ واہ جی واہ۔ آلا کوئی پیغام دیو ماڑے جڑے ناظرین تساں کی تکسن، جناب عالی کوئی پیغام دیو۔ ماشاءاللہ جی، رمضان نے حوالے نال یہ ہے کہ اتفاق محبت نال رہو، ہر چیز نا روزہ ہونا، یہ نہیں ہے کہ صرف بھوک برداشت کرنے، صرف بھوک نا روزہ ہونا، ہتھاں نا روزہ یا کناں نا روزہ یا تساں نے امتحان ہے، تساں نی برداشت نا کہ کتنا تساں وچ برداشت ہے۔ بالکل۔ ماشاءاللہ، کہنا ہے، عثمان بھائی ہوراں وی چینل بنایا ہویا، انہاں نال وی خوب سپورٹ کرو۔ تے انشاءاللہ باقی انہاں نال تاں ہونے رہساں، حاضر ہونے۔ تھینک یو جی۔ سکنے ہو کہ فریش بیک جناب عالی آئی گیا، تساں پتہ کہ ماشاءاللہ فریش بیک ایک بہت بڑا جناب عالی بیکرز ہے۔ اتھا جناب عالی جساں، اتھا جناب عالی کوئی چیزاں وغیرہ کھنے ہیں۔ جی بالکل ہے، فریش بیک نے، بالکل بالکل جناب عالی سامنے منصور صاحب جناب عالی اس طرح نے کیا خریدی رہے، تے نال پاپا ہور بھی ہے۔ آ تکی سکنے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ہاں، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک۔ اور سناؤ، صحت ٹھیک ہے؟ اللہ کیسا جا رہا ہے رمضان مبارک؟ بڑا سوہنا۔ آج جناب عالی عوام کی کیا کھلائی رہے ہو؟ سموسے، پکوڑے، اعلیٰ۔ دہی بھلے، چنا چاٹ، کریم چاٹ۔ واہ جی واہ، بہت ساریاں چیزاں کھلائی رہے ہو۔ جی ہاں۔ تے کیا ریٹ جائی رہا جناب اس پکوڑیاں نا؟ اندر پتہ کرو کہ ریٹ کیا ہے۔ اعلیٰ ریٹ بہت ہائی ہوئی ہے۔ واہ جی واہ، تھینک یو بابا۔ جی ناظرین، اساں تکی سکنے ہو کہ رمضان میں تے پکوڑے وغیرہ نہ ہون تے مزہ نہیں ہے۔ کیا دیکھو بھائی، زبردست جناب عالی فریش پکوڑے بنائی رہے۔ اے نالو نال جناب اساں تکی سکنے ہو جلیبی بھی آ، شیرہ جناب عالی بھی آ۔ السلام علیکم۔ کیا حال ہے بھائی، ٹھیک ہو؟ اور سناؤ، اے جناب عالی، اور سناؤ، کدھر جناب عالی شام شام پھری رہے ہو؟ کیا آج عوام کی کیا کھلائی رہے ہو؟ سموسہ پیش کر رہے ہیں آج۔ سموسے پکوڑے۔ آج کل پکوڑے کیا ریٹ لگا ہوا؟ 380 روپے۔ 380 روپے۔ واہ جی واہ، تھینک یو جی۔ السلام علیکم۔ چاچا، کیا حال ہے؟ وعلیکم السلام۔ اور صحت؟ پکوڑے کھا۔ آج جناب عالی شامی شامی کدھر پھری رہے ہو؟ روزہ کھولے سو پتر جڑی دے۔ افطاری پر آئے ہو جناب، کوئی سامان گھنے دا، کیا گھندا؟ عثمان بھائی ٹھیک ہو، خیریت ہے؟ ٹھیک ٹھاک۔ آج جناب عالی بڑے مشکل نال آج پاپا ہور پہنچ گیا جاساں کی۔ ویسے لوگ پچھنے رہنے سن پاپا کتھا ہے؟ تاں پاپے ہوراں کی بڑا مشکل نال پوڑیا۔ آئی تھنک پہلی باری تساں ویڈیو چ اچھا لگا یا پہلے بھی ایک باری آیا؟ اے پہلی دفعہ جناب عالی اساں نی سعادت ہوئی رہی۔ خوش قسمتی ہے، تساں نی ویڈیو وچ اچھے آئے ہیں اساں بھی۔ واہ جی واہ، کدھر اس لے شامی شامی سیر ہوئی رہی؟ اے حضرت کوئی ظاہر افطاری ہے، انہاں کے ٹائم نزدیک لگنا، تو سامان شمان بھی گھننا ہے افطاری نا۔ اچھا۔ تے لیکن پہلے ہے کہ نماز عصر نا ٹائم ہوئی گیا، جس کی اساں دگری آخنے۔ بالکل، بالکل۔ دگری نی نماز ہو جائی تے پڑھ سکنے۔ کہڑی مسجد پڑھی رہے ہو جناب؟ تکنے اگے نصرت الاسلام مسجد ہے۔ اچھا۔ اتھا آنے اے سی شے سی لگے ہوئے۔ ہاں، ٹھنڈا ٹھنڈی نماز پڑھسو۔ آنے تھوڑا گرم ہوئی نماز پڑھو، پتہ زیادہ ثواب ہے۔ الحمدللہ، شکر۔ کیسا جائی رہا جناب؟ زبردست لگی ہے۔ میں تو سوچا تھا گرمی جنوں زیادہ یہ محسوس ہوتا، لیکن کوئی نہیں پتہ لگنا پیا۔ واہ جی واہ، تھینک یو جناب۔ اعلیٰ کوئی پیغام دینا چاہنا بھیناں بھراں کی ماڑے یوٹیوب نے گیس کیا دیسو جناب؟ یوٹیوب والے بھیناں بھراں کی ہے کہ ماشاءاللہ عثمان بھائی ہوراں کی سبسکرائب کرو جی، انہاں کی شیئر کرو، زبردست انہاں نا کنٹینٹ ہے۔ کافی نویں یوٹیوبر بھی آئے، انہاں نے بھی چینل تکیا، لیکن انہاں نا ماشاءاللہ زبردست طریقے نال گرو ہوئی رہیا، گرو ہونے نے حوالے نال۔ کم سارے نا اچھا ہے، گرو ہونے نے حوالے نال آخی رہیا۔ بالکل۔ کیونکہ کم اچھا دینے نا تے اس وجہ سے ماشاءاللہ عوام بھی تساں کی پسند کرنی ہے، تساں نے انداز کی، تساں نے سٹائل کی۔ تھینک یو ماسٹر جی، تھینک یو۔ اس ٹائم میں موجود ہاں زمان چوک۔ تساں پتہ کہ تحصیل ڈڈیال ہے، ماشاءاللہ بڑا خوبصورت ایک ایریا۔ اتھا جناب عالی مختلف شاپنگ سینٹر بھی ہے، اور تساں پتہ رمضان مبارک نا مہینہ آ، اور اتھا مختلف اوقات پر جناب عالی لگے ہوئے ٹھیلے۔ اج جناب عالی مختلف تساں کی چیک کراساں ٹھیلے، سموسے، پکوڑے، اور مختلف جگہ پر جساں بندے نال گپ شپ کرساں۔ اج نا ولاگ تساں کی لگسی بڑا سوہنا۔ ہن جناب سکنا کہ ماشاءاللہ بڑی خوبصورت کھکڑیاں وغیرہ لگیاں۔ تساں پتہ کہ رمضان نا موسم آنا تے رنگ برنگے تساں پتہ کہ فروٹ جناب عالی، فروٹاں نی جس طرح بوٹیاں پر بہار اچھنی، رمضان وچ فروٹاں پر بہار ہے جناب۔ تساں تکی سکنے ناظرین، ماشاءاللہ بڑا خوبصورت ایریا ہے جناب عالی۔ اے بڑے، السلام علیکم۔ وعلیکم السلام جناب۔ استاد جی، کیا حال ہے؟ سب تو پہلے اے تساں خان صاحب ہو؟ جی، خان صاحب، سب تو پہلے اپنا نام دسو۔ روزی خان۔ روزی خان، واہ جی، ماشاءاللہ، تساں نام بڑا خوبصورت ہے، روزی خان صاحب۔ اعلیٰ خان صاحب، میں بہو کہ اج کل کہڑا کہڑا فروٹ اتھا بیچی رہے ہو؟ اج کل ککڑی بیچی رہے ہیں، سیب بیچی رہے ہیں، کیلا بیچی رہے ہیں، تے اس تو علاوہ مالٹے بیچی رہے ہیں، امرود بیچی رہے ہیں۔ اعلیٰ، تو کیا ککڑی نے کیا ریٹ لایا آپ نے؟ ککڑی 150 روپے کلو۔ 150 روپے کلو۔ تے سیب؟ سیب 250 روپے کلو ہے، اور چھٹا 180 روپے کلو ہے۔ اعلیٰ، تے اے جناب کیلا؟ کیلا 200 روپے درجن۔ 200 روپے درجن؟ جی۔ ریٹ سو بہت چاڑھی نہیں ہونے جی؟ کیا کریے، مہنگی ہے تے مہنگی بیچتا نا۔ اعلیٰ مہنگی تے واہ جی واہ۔ جناب، اساں کسٹمر وغیرہ تکو آئی گئے۔ اے بھائی اور جناب، انہاں کوئی سبزی پسند کیتی۔ ہاں جی استاد جی، تساں کتھے پھرنے پے اج؟ سبزی فروٹ خریدنے پے ہو؟ ہاں، فروٹ۔ تساں پتہ کہ رمضان جیڑا مہینہ اچھنا تے ماشاءاللہ چیزاں ایک تو سو چڑھی ہوئی ہے۔ ہائی لیول پر ہونی ہے جناب۔ ہائی لیول پر۔ ہائی لیول پر ہونی ہے۔ جینا مشکل ہوئی گیا پھر۔ بالکل، بالکل۔ تو اس طرح کیا گھنی رہے ہو؟ اس طرح میں مالٹے خریدی ہے، وہ بھی جناب 250 روپیہ۔ 250 روپیہ در کلو، درجن، درجن، سوری۔ اچھا، 250 روپے درجن ہے، واہ جی۔ 250 روپیہ درجن۔ اللہ اکبر۔ ٹھیک ہے، تو تساں سوچو کہ عام بندہ آنی کیا کرسی؟ بالکل، بالکل۔ تھینک یو، ماں۔ اپنے بچے کے کھوالسی۔ بالکل جی، تھینک یو جی۔ ٹھیک ہے۔ شاہد صاحب کتھے پھرنے ہو؟ اے شاہد صاحب تک نسی گئے، زیارتی ہے۔ انہاں چینل ہٹ ہوا ہے۔ ہاں جی۔ تے لوگ سبسکرائب کرن تے انہاں نے گلاں بجھن، کتھا کتھا جانے، کہڑے کہڑے ملکاں جانے۔ جناب، تکی سنو، اے جناب پکوڑے سموسے تیار۔ اے جناب، تکی سنو، ماشاءاللہ، تے پکوڑے سموسے، چنار فوڈ اینڈ سموسا چاٹ۔ واہ جی واہ، اتھا جلنے آں بھائی کول، گپ شپ مارنے آں۔ اے جناب، تکی سکنے ہو کہ سموسے پکوڑے بنی رہے۔ واہ جی۔ اساں چپ کرو لا۔ اے تکو جی پکوڑے جناب تیار کری رہے۔ رمضان نا مہینہ تساں پتہ آ۔ واہ جی واہ، ایسا لگے پرانی کی یاد تازہ ہوئی۔ تکو کسے پکوڑے جناب۔ اے پرانی یاد کسے، روزے پرانی یاد ہے۔ تو جناب ویسے پکوڑے تو پرانی یاد ہے منصور صاحب، کیا بانے ہو؟ واہ جی واہ۔ اے تکو جناب اے بیسن ہے تو جناب اے پائی۔ اے جناب تکی سکنے ماشاءاللہ بڑے خوبصورت سموسے پکوڑے لگے ہوئے۔ واہ جی واہ۔ اس سائیڈ تکی سکنے پکوڑے لگے ہوئے۔ اچھا۔ واہ جی واہ۔ تکو جی۔ اے جناب، اے تکی سکنے ہو کہ کباب وغیرہ تساں پتہ ماشاءاللہ بڑے خوبصورت لگے ہوئے۔ اے جناب، اے چپس وغیرہ لگے ہوئے۔ تے اس سائیڈ تساں تکی سکنے ہو، اے وی چپس ہے جناب عالی۔ اے تساں پتہ جلیبی ہے۔ اے جناب عالی شکر پارہ تے اے وی جناب بوندی ہے۔ واہ جی واہ۔ جی، سستے۔ 20 روپے سستے سو لائے نے، ویسے 400 روپے کلو ہے۔ ریٹ 400 ہی ہے۔ بڑی گل ہے جی۔ واہ جی واہ۔ سموسہ کتنے نے؟ سموسہ ہے 20 روپے کا۔ سادہ؟ سبزی والا 20 روپے کا۔ چکن ہے۔ استاد جی، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک جناب۔ استاد جی، کدھر پھری رہے ہو جناب؟ اے روزہ شامی، شامی نے ٹائم آ۔ اے رکشہ چلا رہے جناب۔ اعلیٰ۔ مزدوری کر رہے ساں، مسے روزہ لگیا سی، آ کے کھل گیا تہاڈے کول۔ تے ہن کیا کوئی پکوڑے سموسے کھنسو گے؟ ہاں، کھنساں نا گھر ہے سارے۔ اج کل ریٹ بڑا ہائی ہویا پکوڑے سموسے نا۔ یہ گل ہے جناب۔ اعلیٰ۔ جی۔ پھر خریدی کھنسو؟ کیا کراں جناب، مجبوری ہے، خریدنا پیسی۔ اج روزہ رکھیا ہوا تے جناب عالی کوئی کراری چیز نہ تے مزہ نہیں اچھنا۔ یہ گل ہے جناب۔ واہ جی واہ، تھینک یو ماڑا بھرا۔ مہربانی۔ جزاک اللہ۔ جی ناظرین، تساں تکی سکنے ماشاءاللہ بڑیاں خوبصورت کھکڑیاں وغیرہ لگیاں ہوئیاں۔ واہ جی واہ، تساں پتہ کہ روزے نے مہینے چ فروٹ نہ ہووے تے چسکا نہیں اچھنا۔ جناب، تکی سکنے ہو کہ بلے بلے جناب، اساں زمان چوک نا سفر جاری ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ بھائی صاحب، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ آج جناب عالی رمضان چ کیا بیچی رہے ہو جناب؟ رمضان نے جناب فی الحال تو سلنڈر بیچیا۔ اعلیٰ۔ تے کم کاج کیسا جائی رہیا؟ الحمدللہ، اللہ پاک نا شکر۔ بہترین جائی رہیا؟ بالکل۔ تساں سناؤ؟ زبردست۔ رمضان کیسا گزریا؟ پہلا روزہ تے دوسرا روزہ کیسا جائی رہیا جی؟ چنگا روزہ گزرنا پیا جی۔ اعلیٰ۔ سوہنا۔ زبردست۔ یہ ہے کہ آج تھوڑی جی گرمی ہے ہی ہے۔ اعلیٰ گرمی ہے؟ جی ہاں۔ واہ جی واہ۔ جناب، ٹھیک ہے؟ مہربانی۔ ہاں جناب، ٹھیک ہے، تھینک یو ماڑا بھرا۔ ٹھیک ہے جی، اللہ حافظ۔ جی جناب۔ جی جناب، اساں تکی سکنے آں کہ زمان چوک اتھوں سٹارٹ ہوئی گیا۔ اے مختلف اوقات نے جناب، اے دکاناں لگیاں ہوئیاں۔ اے نالو نال چیک کرنے جو۔ ہاں جی، کیا حال ہے؟ اے جناب، اے تکی سکنے ہو کہ اتھا وی اک ٹھیلا لگا ہوا۔ اے جناب، اے جلنے آں، انہاں کی چیک کرانے پے آں۔ واہ جی واہ، تکی سکنے ہو، ماشاءاللہ، بڑا خوبصورت پکوڑے وغیرہ لگے ہوئے۔ واہ جی واہ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ بھا، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک ہو، ٹھیک ہے؟ اور سناؤ، صحت ٹھیک ہے؟ ٹھیک ہی ہے، اور کیا ہوئی رہیا؟ اے بس ترکڑی تول ہی ہے، اور کیا ہوسی؟ دکاناں بیٹھے ہوئے ہو؟ ہاں، دکان۔ تے روزہ کس طرح جائی رہیا؟ روزہ ٹھیک جائی رہیا۔ بہترین ہے؟ بہترین۔ رکھیا ہویا ہے، آخنے بہترین جائی رہیا۔ او نہیں تے تیری بوتلاں پی گئی رو رو۔ اعلیٰ؟ واہ جی واہ۔ ایسا بابا تے کول بیٹھے۔ تھینک یو بابا۔ سکنے ہو، اس ٹائم میں موجود ہاں سمانی سپر سٹور سویٹ اینڈ بیکرز۔ اتھا جناب عالی باہر ماشاءاللہ بڑا خوبصورت جناب پکوڑے سموسے نا ٹھیلا لگا ہوا۔ اے جناب ٹھیلے پر جلنے ہاں، جناب اس چیک کرائی سکنے۔ اے تکی سکنے ہو ماشاءاللہ بڑے خوبصورت جناب عالی سموسے تیار ہوئے تے جناب بالکل ریڈی ہوئی گئے۔ واہ جی واہ، اے وی اک پرانی یاد ہوئی۔ اس ہے جناب اساں تکی سکنے ہو پکوڑے۔ اوہ جناب تکی سکنے ہو کہ جناب لیگ پیس وغیرہ، سائیں پتہ اے اک نویں یاد ہوئی کہ پہلے سموسے پکوڑے ہونے سے، ہن لیگ پیس وی چلی پئے۔ واہ جی واہ۔ اے جناب عالی منصور صاحب، اے پورا دعا سٹیم روسٹ ہے نا؟ واہ جی واہ، کمال ہوئی گیا۔ اس سائیڈ تکی سکنے ہو شامی کباب ہے۔ واہ جی واہ۔ اے جناب عالی تکی سکنے ہو کہ اس لے دکاندار بڑے بزی ہے جناب عالی، نالو نال جناب ہر چیز بیچی رہے۔ واہ جی واہ، زبردست۔ اے تکو جناب رول وغیرہ پیک ہوئی رہے۔ تساں پتہ رمضان نا مہینہ ہوا تے اے چیزاں نہ ہو تے مزہ نہیں۔ ہاں جی استاد جی، کیا حال ہے؟ کدھر پھرنے ہو اس ویلے؟ اس ویلے سویل ہی ہے نا جناب، پھیری لان گئے سے ہو۔ اور سناؤ، روزہ کیسا جائی رہیا؟ بہترین۔ واہ جی، کیا بیچنے پے ہو؟ آ جناب، تساں تکی سکنے ہو کہ کپ وغیرہ استاد ہور بیچی رہے۔ واہ جی واہ، تھینک یو ماڑے بھرا۔ جان دیو۔ آ چھکو جی۔ جی ناظرین، اساں تکی سکنے ہو کہ جناب عالی اس ٹائم اساں موجود ہاں ویو پوائنٹ۔ تساں پتہ کہ ماشاءاللہ بڑا ہی خوبصورت جناب عالی ڈڈیال نا ویو پوائنٹ ہے۔ اے نالو نال جناب عالی ویو چیک کری سکنے ہو۔ اساں اس ٹائم آئے اتھا افطاری کرنے تے۔ واہ جی واہ۔ اے نالو نال جناب عالی اساں سارا ویو چیک کرنے جو شام نا ٹائم ہے۔ تے اتھا جناب عالی عثمان بھائی۔ ماسٹر صاحب، کیا حال ہے؟ الحمدللہ، شکر اللہ۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ ماسٹر صاحب، کیا حال ہے؟ الحمدللہ، شکر اللہ نا۔ اے جناب، کدھر شامی شامی جناب عالی، او وی بہوں اچی جگہ لوڑی نے؟ بس جی، عثمان بھائی، اچانک پلان بنتا ہے ساڑا، تے اساں اے افطاری کیتی جائے بڑے پرسکون جے ماحول وچ۔ واہ جی واہ۔ نال ویو وی انجوائے کرساں تے نال ماشاءاللہ افطاری کرساں تے اپنا ہی اس نا مزہ ہوسی ہے۔ کیا کہندا افطاری پر جناب؟ افطاری جناب عالی پکوڑے، جے کہنے سموسے پکوڑے، اے باقی فروٹ ہونا جس طرح، بالکل، اے ڈرنک ہے تے اے پانی ہے جناب۔ کھجوراں اساں بھل گئے ہاں۔ کھجور بھلی گئے ہو؟ کھجور بھلی۔ چلو، اے پکوڑے نے جناب عالی افطاری ہوسی۔ چلو، آہستہ آہستہ پتہ لگسی نا، ہر ٹائم وقت نال کیا چیز ہونی ہے۔ واہ جی واہ۔ چلو منصور۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ استاد جی، کیا حال ہے؟ اللہ کا شکر ہے۔ جناب، شامی شامی اج کتھا افطاری کری رہے ہو؟ بس آیا جی ادھر لور پوائنٹ۔ لور پوائنٹ؟ اساں تے اس کی ویو پوائنٹ آخنے، اساں اس کی لور پوائنٹ آخی اوڑیا۔ بس یہ کیا گل ہے۔ ہالا۔ واہ جی واہ۔ افطاری شامی ہونی نا۔ ہالا۔ اے جناب تکو لوگ اس ٹائم افطاری کی انجوائے کری رہے۔ واہ جی واہ۔ جی منصور صاحب، کیا حال ہے؟ اے جناب کتھا افطاری کری رہے ہو؟ اچھا۔ ویو پوائنٹ پر۔ سکون آئی گیا جی، کیوں کہ جناب زبردست جگہ ہے۔ ہاں، ہاں۔ واہ جی واہ، ایک نویں یاد ہوئی گیا۔ تاکہ سکون آئی جانا پانی پی۔ ٹھنڈا ہو جانا۔ سٹو ہاں ذرا گلے پر، ترک کرو ہاں سے۔ تھوڑا کھانے نیندر بنگائی جانی جی، کیا وجہ پا؟ پہلے گلا تر کرو ہاں، سویلے تریا ہوا۔ واہ جی واہ، تکو ماسٹر صاحب جناب عالی اس لے پانیاں کے چھکی رہے۔ واہ جی واہ، ایک نویں یاد ہوئی گئی۔ جی ناظرین، اساں تکی سکنے ہو جناب عالی، اس ٹائم موجود اساں زمان چوک ویو پوائنٹ پر۔ تساں پتہ کہ ماشاءاللہ ایک بڑا خوبصورت ایریا اتھا جناب عالی، اساں کرساں اتھا افطاری، پہلے چیزاں گھدیاں، ہن جناب عالی اتھا آئی گیاں ویو پوائنٹ پر۔ اتھا اس ٹائم ماڑے نال موجود ہے ماسٹر ادریس صاحب۔ ہاں جی ادریس صاحب، کیا حال ہے؟ الحمدللہ۔ جناب، افطاری ہوئی گئی؟ ہوئی گئی، الحمدللہ۔ میں آنا کہ تساں سویلے نے بھکھے سے ہو تے چھکو چھک رکھیا ہونے کم۔ ہن اے دیہاڑے صاحب بول سویلے بھکھے سو، روزے بھکھا بندہ ہونا نا۔ او ظاہری گل ہے، ہن شامی نا بہت سپیڈ ماری وی نا۔ ہن اے دیہاڑے اے جناب تکی سکنے ہو پکوڑا، ماشاءاللہ، تساں پتہ ایک پرانی یاد ہن میکی بلاسو نا، ہن میکی بس کھان دے۔ ماسٹر صاحب آنے اصلاح، ڈونٹ ڈسٹرب می پلیز۔ بس کرو۔ جی جناب، اج نی ویڈیو تساں کی لگسی بڑی سوہنی۔ ہن اپنے میزبان عثمان اعظم کی اجازت دیسو، اللہ سوہنے نے حوالے۔